أزيو محزني موت مالتيو بسنكي 15,000 بر مسانا عرسا أطفئة زحفتنا أزيا سلام تيرسانا كوراتو صوت بيسونا لو منكم السلمة بحدش وانا وزعبا مسئناكم مالنا مكسب مودة تحويلكم بمسنح لايك سبسكرايب بمقوار أبرتاتونا أدوناي مبار أبزي مثل رأز لنا حفتنا أزيو محزني موت أقاتي ما يركب ب15,000 بر مسانا عرسا أطفئة زحفتنا هن سني تفريت بال نا4 عمتات بنرسين كتمار دحر متنحا نايفتنا ساعات يأكل ناي موداتا مالتيو دحريو مرقا ايو انتخنا جن ابتنا موداتا فتنا 15,000 بنا إثيوبيا بر كتغفل نيروا نخون نبر جنزب ينبران سلازي نابرا اتي كولج مالت اتي كولج ناب فتنا ايتاات مسبلا ازخلو عمت تمهيرا اب موداتا زي خون كوينوا كلهم مهارتا ناب فتنا ياتو نساد ما ازي 15,000 عند حزي خافلكي كتاتو يتخلن ازيا نفعت نيرا جنزب جن حاجوس ناب حزن غيرو ومدما نمرقا حد ورح مسترفا ايوزو قاتمو بفلاي يولو مهارتان سدران نايزا وطات منسي ازيا بافتي تمرتي مالت ابتي نايت عنا كولج مالتو كابتوم آلو زبالو دك انس يخون دك توعاتيو بحفشا قدمي تسرع زنبرتيا يخون نبر بولداون حسرت منواورو نساون مستي ناي سرح جنزب ويقع ناي متخاب سلازي نبرا نسا قطر ليتن او تمرتا ادخورات سرح نيرا يبلو يخون نبر كساب مودا اتاقا اتناي حالي ورحي ناتتراقما نبركت زولوارح زي تخفلت صنحة والزف دما تدماميرو 15,000 كبصحن كلو نزا 15,000 نمخفال ابتي كولج لو كاب ممهران جميرو كساب محازتا كساب سدر ادما زي حاسسوتون زي طيقوتنا ينبرن يخون نمبر دفيرو نزا 15,000 زخفل لا ولا حد سبياسينا ازا منسي هن سني تفري اب موداتا دما نبزي سيطاناو زخون وسانه كتوسن خيلايا بفلاي ازي وسانه زدما غلغله ممهرتان اتوم ممهران كزارب كلو كساب خندزي تخير يمسلنا نيرو اب موداتاون ازي غدايزي كنفتحو انا تمخاخرنا نيرنا يبلو اتوم ناي كولج ممهران يخون دامبر اتانا معلت فتنوم كساب تاينا ساعات اتبقى مالتيو نسا كيتعاتو ناب غزا كتخدون غيرو مايا دحرزي اتفتنا هايلوم كجمرن كلو نسا دما ناب غزا زي خونت خيرا نتي هيوتا كتطفلو ترلي نغريا حيزا خيرا دحرزيا موتا ويكا عرفتا مستسمع دما بزحات كتصوتو تسمع ملو بفلاي ازي محزني بسنكي 15,000 بر مسانا عرسات في استبالت مالت حافتنا هين سني تفري بزحاتون حزننا قلتو مخناتو ايخونا نزا نفعت زيا 15,000 150 شحولا كنوا فقادنياتاتنا نيرنا جن از تاريخ كساب كنديو ابو زحات تباتو حزبل نتي نايت كولج دين مالتيون ناي سدر ان بحفشا كوقسو يرئلو يخون بر ازا غورزو زياون ازي سيطاناوي حشوختا مالت اتي سيطانا ساحيتوا هيوتا بغزا رساك تطفز خالد دما بسنك سنت قرشي ويكا نتمرتا مخفل زخون 15,000 قرشي مالتيو مدحري موتا مالتيو بمهران تمهارو سدرا بحفشا دما تصات مالت اتي اموتا اكخون زي كبو ازنبري هيوتا ب15,000 ون كتجبر اي منبرتن محلفوتو نيرا جن اتي كولجون زخانه مفتحي كجبر لا يخون نيريو نعربت انا مالت زي حفتنا هنسني تفري نا 4 عمتات بنرسينغا تمايرا نخت مرقون خل توارح ويكا حانت ورحي تليفونيرو لحرزي دما ازي سيطان ابزي خونه ساعات الصحات كالبال كمزيمو زي حفتنا حما معالت سلازو على دما هيوتا 15,000 سلسانت بعلا قاطفع تالا مالتيو بزي صصوتهم زحيل سدراون مبريهم لو نساتهم كم زولو دما نحنا قالنا كم سانتي نفلت نيرنا نقربهم سباتن بقربا كركبنا نحاسوم سبات دما حاتيتنا انا كركب اي خالان لهم بسلازي دما قالنا جن نابدك توسن فصم حسابنا يندرنا لهم تزاريبهم ممهراون كمو بفلاي اتي كولج نايتي كولج امرار حاول انتخنا زاول عزيا قال نسيت بمخانات راح زي خونسي كابتم سعيرو من طبو تسفاز نورون تمهرب بمخانات دما اتي كولج كشفنا لا يحسب نيرو جن خا اتي غزيون نساون غزي هابتنا كل دما نرسم موصيم
بتي ولا بتي جن إذا حفتنا زيا اتمرة حد ورح كترفون كله نساتهم نفتنا كأتو كله إذا عصرت حموش يحملوا اندح زي خافلكي نوم عندنا فتنا يتعاتو نيلو زبار الممور تتحيزنا تبع يركب بتي ولا بتي جن إذا حفتنا هنسين كزيا من السمات وارسنا نسدراون سرعتنا منا سلسة خطاتكم أنا مسك